ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن سىزلەرگە 2020-يىل 4-ئاينىڭ 9-كۈنى. ئەمدى سىلەرگە قىسقا خەۋەرلەر، بىر تەرەپتىن قىسقا خەۋەرلەرنى يەتكۈزىمىز، بىر تەرەپتىن تەھلىل قىلىمىز، ۋەتەنداش. 2020-يىل 4-ئاينىڭ 9-كۈنىدىكى خەۋەردە. 何冰، چېن شياۋپىڭ، پۈتۈن دۇنيادا جۇڭگونى تۆلەم تۆلىتىش دولقۇنى قوزغالدى. جۇڭگو نېمە قىلىش كېرەك؟ تور فىلىمى، 4-ئاينىڭ 9-كۈنى، يۇتۇب. دېمەك، ھازىر ھىندىستان قوزغالدى، ئەنگلىيە قوزغالدى، ئەۋۋەل ئامېرىكا قوشما شتاتلىرىدا ئادۋوكاتلار فلورىدا شتاتىدا قوزغالدى. بۇلار خەلقئارا قانۇنلار بويىچە بۇ قېتىم كېلىپ چىققان زىيان ۋە ئاقىۋەتلەرگە جۇڭگو كومپارتىيەسى جاۋاب بېرىشى كېرەك. جاۋاب بېرىشلا ئەمەس، ماددىي بۇيۇم شەكلىدە بۇنى دوللار بىلەن تۆلەم تۆلەپ قايتۇرۇشى كېرەك. ھازىر بۇ دۇنيادا بىر دولقۇنغا ئايلاندى دەيدۇ ۋەتەنداشلار. ئىككىنچى، تاۋجې. تاۋجې دېگەن بۇ كىشىنى ئەۋۋەل سىلەرگە تونۇشتۇراي. بۇ كىشى شياڭگاڭ، يەنى خوڭكوڭدا ئوبزورچى. ئوبزورچىلىق بىلەن شۇغۇللىنىدىغان ئىلمىي ئادەم. بۇ ئادەم نېمە دەيدۇ؟ خىتاي مىللىتىنىڭ، يەنى جۇڭگو مىللىتىنىڭ مىللەت خاراكتېرى بەلگىلىگەن. خىتايلار، يەنى جۇڭگولۇقلار ئانىسىدىن قايتا-قايتا 10 قېتىم تۇغۇلسىمۇ، دېموكراتىك دۆلەت قۇرالمايدۇ. كۆردىڭىزمۇ؟ دېموكراتىك تۈزۈم ۋە دېموكراتىك دۆلەتنى مىللەتنىڭ خاراكتېرى بىلەن بىرلەشتۈرۈۋاتىدۇ. دېموكراتىك دۆلەت قۇرالمايدۇ. تەيۋەن دېموكراتىيەلەشتى. چۈنكى تەيۋەنلىك جۇڭگولۇق ئەمەس. كۆردىڭىزمۇ؟ تەيۋەن دېموكراتىيەلەشتى، لېكىن تەيۋەنلىك جۇڭگولۇق ئەمەس ئىدى. لىن بياۋ مەغلۇپ بولدى. لى دۇڭخۇيدىن يېڭىلدى. لى دۇڭخۇي شۇ ۋاقىتتىكى تەيۋەننىڭ پىرېزىدېنتى ياكى دۆلەت باشلىقى دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق تور فىلىمى 4-ئاينىڭ 8-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى مىنجىڭ تېلېۋىزىيەسى. ئادەتتىن تاشقىرى بىر ئىش. خوڭكوڭدا جۇڭگوپەرەس مەتبۇئاتلار تۇيۇقسىزلا شى جىنپىڭدىن كېيىنكى جۇڭگونىڭ ئىشلىرى توغرىسىدا توختالدى. 82-ئارمىيە ئوردىغا قىستاپ كەلدى. رول ئوينىدىمۇ؟ ماۋزۇلۇق تور فىلىمى 4-ئاينىڭ 8-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى چېن پوكاڭ. سىلەرگە تونۇشتۇق. بۇ ماۋزۇ كەسكىن قويۇلغان ماۋزۇكەن دەپتىكى، 82-ئارمىيە ئوردىغا ياكى جۇڭنەنخەيگە قىستاپ كەلدى. بەلكى ئۆز ئورنىدا تۇرۇپ، ئىلتىماس قىلغان، تەلەپ قويغان بولۇشى مۇمكىن. قىستاپ كەلدى. چېن پوكۇڭ شۇنداق ئىشلىتىپتۇ جۈملىنى، ۋەتەنداشلار. تېخى تولۇق ئاڭلاپ باقمىدىم. مەن ماۋزۇلارنى تەھلىل قىلىۋاتىمەن جۇمۇ، كەچۈرۈڭلار. بۇنچىۋالا بىر نەرسىنى ئاڭلاپ بولۇش ماڭا يامان تەس توختايدۇ، ۋەتەندىشىم. بىز ئەمدى بۇ قىسقا خەۋەرلەردە ئاساسلىقى ماۋزۇلارنى تەتقىق قىلىمىز. بەزىلىرىنى ئوقۇيمىز، ئاخىرىغىچە ئوقۇيمىز. ۋاقىت چىقسا، يەنە سىلەرگە قايتا يەتكۈزىمىز. بۇنىڭ ئۈچۈن كەچۈرۈڭلار مېنى. ھەر قايسى دۆلەتلەرنىڭ تۆلەم تەلەپ قىلىشى، جۇڭگو كومپارتىيەسى، جۈملىدىن ئۇرۇشنى ئۆز ئىچىگە ئالغان ھالدا 10 تۈرلۈك تەييارلىقنى پۈتتۈردى. دېمەك، تۆلەم تۆلەش يېتىپ كەلدى. ھازىر جۇڭگو كومپارتىيەسى نېمىگە تەييارلىقتۇ؟ 10 تۈرلۈك تەييارلىق قىپتۇ. بۇنىڭ ئىچىدە ئۇرۇشقا تەييارلىق قىلىشمۇ بار ئىكەن. تەييارلىقنى پۈتتۈردى. ماۋزۇلۇق تور فىلىمى 4-ئاينىڭ 8-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى دېموكراتىك جۇڭگو مەتبۇئاتى. بۇ يېڭىدىن چىققان قانال ئىكەن. تاشقىرى دۇنياغا تەشۋىقات ئەمدى گۇمران بولدى. يەنى جۇڭگو كومپارتىيەسىنىڭ تاشقىرى دۇنياغا قاراتقان تەشۋىقاتى ئەمدى گۇمران بولدى. پۈتۈن يەر شارىدا جۇڭگونى تۆلەم تۆلىتىش دولقۇنى قوزغالدى. ئاپتورى كۇڭ خاۋفېڭ. 4-ئاينىڭ 9-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلىندى بۇ ماقالە. خالىساق، ئەگەر ۋاقتىمىز يەتسە، خالىساق ئەمەس، ئەتىگەنلىككە تەييارلاپ كېلىشىمىز مۇمكىن، لېكىن شەرت، جىددىي خەۋەرلەر بېسىپ كەتمىسە، جۇمۇ ۋەتەنداش. چوڭ چاتاق يېتىپ كەلدى. يەنە بىر قىسقا خەۋەر. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى بىرلەشمە ئىمزا قويۇپ، تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشنى تەلەپ قىلدى. تۇنجى ئىش، مەن داۋاملىق ئېسىڭلارغا سېلىپ قوياي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئېسىڭلارغا سېلىپ تۇراي، ھۆرمەتلىك ۋەتەندىشىم، 3-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ۋە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ خوڭكوڭدا تۇرۇشلۇق كونسۇلخانىسىنىڭ كونسۇلى مۇشۇلار ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ كالىفورنىيە شتاتىدا شياڭگاڭ، خوڭكوڭنىڭ ۋەكىللىرى، يەنى ئىككى تەرەپ سىياسىي ۋەكىللىرىنى، مەسىلەن، قۇرغۇچىلار، دۆلەت قۇرغۇچىلارنىڭ ۋەكىللىرىنى، بۇلار جۇڭگوپەرەس، خىتايپەرەس، دۆلەتنى بىرلىككە كەلتۈرگۈچىلەر دەيلۇق. ئىككىنچىسى، خوڭكوڭ پاندېموكراتىزمچىلىرىنى، بۇلار خوڭكوڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى تەشەببۇس قىلغۇچىلار، لوكالىزمچىلار، يەنى خوڭكوڭچە مىللەتچىلەر. باشتا نېمە دېدى تاۋجى ئەپەندى؟ تەيۋەن دېموكراتىيەلەشتى، چۈنكى ئۇنىڭ سەۋەبى تەيۋەنلىك جۇڭگولۇق ئەمەس. جۇڭگولۇق ئانىسىدىن 10 قېتىم تۇغۇلسىمۇ، ھەرگىز دېموكراتىك دۆلەت قۇرالمايدۇ ھەم قۇرمايدۇ. بۇ سۆزنى خوڭكوڭلۇق تاۋجى ئەپەندى ئېيتتى. ئەمدى مەيەردە مەن يۇقىرىدا مىسال كەلتۈردۈم. 3-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكىنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى شياڭگاڭدىكى ئىككى خىل سىياسىي كۈچلەرنىڭ رەھبەرلىرىنى قوبۇل قىلدى. مەن شۇ ۋاقىت سىلەرگە دېگەن ئىدىم، بۇ قالتىس ئىش. ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ بىر دۆلەتنىڭ، بۈيۈك دۆلەتنىڭ بىر تەرەپنىڭ گېپىنى ئاڭلايدىغان دۆلەت ئەمەس ئىكەنلىكىنىڭ ئىسپاتى سىلەرگە، ۋەتەنداشلار. شۇنداق تاپشۇردۇم. ئۇنىڭدىن كېيىن 3-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەجلىسىنىڭ ئەزاسى تاتياخۇ ئۇيغۇر ياكى ئۇيغۇرىستان تاجاۋۇز قىلىنغان زېمىن دەپ كۆرسەتتى. چۈشەندىڭىزمۇ؟ 9-كۈنى، 12-كۈنى، ئۈچ كۈن ئارىلىقىدا. ئەمدى بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى كېڭەش پالاتاسى ئەزالىرى، مەجلىسى كېڭەش پالاتاسى ئەزالىرى بىرلەشمە ئىمزا قويۇپ، تەيۋەن بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېموكرات دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشىنى تەلەپ قىلدى. ئامېرىكىدا ئۆزگىرىۋاتقان سىياسەتنىڭ ئۆزگىرىپ كېلىشىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. تور فىلىم، 4-ئاينىڭ 7-كۈنى، يۇتۇب. ئاپتورى كالىفورنىيە چاڭ تەيگۇڭ. يەنە بىر خەۋەر، جىددىي خەۋەر. ياۋروپا، ئامېرىكا ئېغىر زىيان-زەخمەتكە ئۇچرىدى. ئۆچ ئېلىشتىن ساقلانغىلى بولمايدۇ. جۇڭگو كومپارتىيەسى ئوغرىنىڭ يۈرىكى پوك-پوك، ئۇرۇشقا تەييارلىق قىلىش ئۇچۇرى تارقاتتى. ماۋزۇلۇق تور فىلىمى، تور فىلىمى 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. بۇنى تەھلىل قىلمىساقمۇ ئاشكارا بولۇپ تۇرۇپتۇ، ئوغرىنىڭ يۈرىكى پوك-پوك. مەن بۇ خاتانى قىلىپ قويدۇم، مەن بۇ جىنايەتنى سادىر قىلدىم، ئەمدى كىشىلەر مەندىن ئۆچ ئېلىشى مۇمكىن، دەيدۇ. جۇڭگو كومپارتىيەسى نېمە دەيدۇ؟ ئۇرۇشقا تەييارلىق قىلىڭلار دەپ ئۇچۇر تارقاتتى دەيدۇ. يەنە بىر خەۋەر. ئامېرىكا ستاتىستىكىلىق سانىدا مۇنداق پەرەز قىلدى. ۋىرۇس ئاپىتى ياراتقان ۋەزىيەت 6-ئايدا ئاخىرلىشىدۇ. دېگىنىڭ راست بولسۇن، ئامېرىكا. دېگىنىڭىز راست بولسۇن، ئامېرىكا ئالىملىرى، مۇتەخەسسىسلىرى. ۋىرۇس 6-ئايدا ئاخىرلىشىدۇ. خۇدا سىزگە كۈچ ۋە نۇسرەت ئاتا قىلسۇن، ئامېرىكىنىڭ مۇتەخەسسىسلىرى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 6-كۈنى دۇنيا ئاخبارات تورىدا ئېلان قىلىندى. جۇڭگونىڭ تۆت دانە دېڭىز ساقچى پاراخوتى ياپونىيەنىڭ سىنكاكۇ ئارىلى دېڭىز تەۋەلىكىگە بۆسۈپ كىردى. ياپونىيە قاتتىق ئاگاھلاندۇرۇش بەردى. ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 8-كۈنى تەيۋەن مەركىزىي ئاگېنتلىقىدا ئېلان قىلىندى. يەنە بىر خەۋەر، ئامېرىكا، ياپونىيە، ياۋروپا ئۈچ تەرەپ شياڭگاڭغا، يەنى خوڭكوڭغا بېرىلگەن ئەركىن سودا كېلىشىمى رايونى ھوقۇقىنى بىكار قىلىدۇ. بۇ چاقچاق ئەمەس، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەگەر بۇ ئىش راست بولىدىغان بولسا، بۇ چاقچاق ئەمەس، ھەرگىز جۇمۇ. ئىنتايىن نازۇك، ئىنتايىن سەزگۈر مەسىلە. ھەرگىز چاقچاق ئەمەس، ۋەتەندىشىم. بىكار قىلىدۇ. خوڭكوڭ خەلقىنى قۇتقۇزۇپ قېلىنىدۇ. تور فىلىمى 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇبتا ئېلان قىلىندى. ئاپتورى نيۇ يوركتىن بىۋاسىتە ئاڭلىتىش. يەنە بىر خەۋەر. كۆپ دۆلەت قوشۇنلىرى جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئالدى. كۆپ دۆلەت قوشۇنلىرى جۇڭگو كومپارتىيەسىنى قورشاۋغا ئالدى. دۇنيا سەھىيە تەشكىلاتىغا زەربە بېرىشتىن باشلاندى. ئىش دۇنيا سەھىيە تەشكىلاتىغا زەربە بېرىش بىلەن باشلاندى. تاشلانغان قەدەملەر كىشىنى چۆچۈتىدۇ. ئىتتىپاقداشلار جۇڭگو كومپارتىيەسىنى تاشلىۋەتتى. 4-ئاينىڭ 9-كۈنى يۇتۇب. ئاپتورى لى يىفېڭ. ۋەتەنداشلار، ۋەزىيەتنى كۆرۈپ ئۆتتۈڭلار. بۇنىڭ ئىچىدە سىز بىز دىققەت قىلىدىغان ئەڭ مۇھىم نۇقتىلار نېمە؟ ئىككى نۇقتىنى كۆرسىتەيلى. بىرى، ئامېرىكا قوشما شتاتلىرى كېڭەش پالاتاسى ئەزالىرىنىڭ بىرلەشمە ئىمزا قويۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تەيۋەن بىلەن دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىشىنى تەلەپ قىلدى. ئىككىنچى ئەڭ مۇھىم مەسىلە نېمە، ھۆرمەتلىك ۋەتەنداش؟ ياپونىيە، ياۋروپا ئىتتىپاقى، ئامېرىكا قوشما شتاتلىرى خوڭكوڭ، يەنى شياڭگاڭغا بېرىلگەن ئەركىن سودا كېلىشىمى ھوقۇقىنى بىكار قىلىدۇ. مانا مۇشۇ ئىككى خەۋەر بۈگۈنكى قىسقا خەۋەرلىرىمىز ئىچىدە. باشقىلىرىمۇ مۇھىم، لېكىن ئەڭ مۇھىمى، ئەڭ مۇھىم بولغاندا ھەل قىلغۇچ قەدەم. بەلكى يېتىپ كېلىۋاتقان ھەل قىلغۇچ دەۋرنىڭ سىگنالى.